دوستو، گل ایہہ کرنی سی کہ اج اک ہسپتال گیا اور ہسپتال جائی کے بڑا افسوس جیا لگا۔ خون نی اشد ضرورت سی اور اس خون وچ اس نے ورثا سن جیہڑے، او تڑپ تڑپ کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھیو، دوستو، احبابو، اللہ خیر کرے۔ بالکل جناب، تساں نا اپنا میزبان لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر ہے۔ ساریاں کی سلام دینے آں، جیندے رہو، اللہ پاک خوش رکھے۔ دوستو، گل ایہہ کرنی سی کہ اج اک ہسپتال گیا اور ہسپتال جائی کے بڑا افسوس جیا لگا۔ واقعہ کیسی؟ واقعہ ایسی کہ اس پیشنٹ کی، اس مریض کی خون نی اشد ضرورت سی اور اس خون وچ اس نے ورثا سن جیہڑے، او تڑپ تڑپ کے مختلف لوکاں کول پچھی رہے سن کہ فلاں گروپ نا، فلاں گروپ نا، تساں کول بلڈ ہے وے، اساں کی بلڈ چاہینا۔ بڑی عجیب جی سچویشن سی۔ میں کدے کدے سوچنا ہونا کہ جس وقت اللہ نہ کرے کسے گھر وچ کوئی فوتگی ہوئی جانی ہے، تے یقین کری کنو کہ اساں یقیناً ایہہ کم کرنے آں کہ کوئی نہ کوئی بزرگ تلاش کرنے آں، جیہڑا بزرگ اساں کی ایہہ گل آکھے کہ اساں فلاں جگہ تے بہی کے تے اک لسٹ تیار کرنے آں، مرتب کرنے آں۔ اس لسٹ توں بعد انہاں نا ایہہ فیصلہ ہونا وے کہ اساں کیہڑے بندے کی اطلاع دینی ہے، کیہڑے کی اطلاع نہیں دینی۔ اس نے متبادل اگر خوشیاں آلی سائیڈ تے چلے جاؤ تے یقیناً اس نے وچ وی ایہی ہونا کہ اگر کسے گھر شادی ہونی ہے، کوئی ایسا تقریب ہونی ہے خوشی نی، تو اس خوشی نے موقع پر وی ایہی گل آکھی جانی ہے کہ اک لسٹ ہے جیہڑی او ترتیب دئی کنو تاکہ انہاں انہاں لوکاں کی اساں بلانا وے، انہاں لوکاں کی بلایا جانا۔ لیکن کئی دفعہ ایسا وی سلسلہ ہونا کہ او لوک کچھ دیر بعد، کافی سارے دوست احباب ایسے وی ہونے جیہڑے گلہ تے شکوہ کرنے، آخنے گل سنو، میں تساں نال ناراض ہاں۔ پچھو کیوں ناراض ہیں؟ آخنے جی کہ تساں اساں کی اپنیاں خوشیاں چ بلایا کوئی نہیں۔ حالانکہ ایسی کوئی گل نہیں سی، مے بی سہواً رہی گیا ہوئے۔ انہاں ساریاں واقعات کی مد نظر رکھ کے اگر تساں اس واقعے کی اپنے سامنے رکھو کہ اگر تساں ہسپتال ہی جانے ہو تو کسے کی بلڈ نی ضرورت ہے، آیا کہ اس بندے کی او جیہڑے 1000، 2000، 500 جیہڑے وی اس لسٹ بنائی سی خوشیاں نے موقع پر، آیا کہ انہاں وچوں او کوئی کم دئی سکیا وے؟ اسے طریقے نال میں کئی دفعہ ایہہ چیز سوچنا ہونا وا کہ اپنے دوستاں کی ایہہ گل آکھساں کہ تساں اک ہور چیز وی اپنے مد نظر رکھو۔ تساں جس وقت فیس بک تے جانے ہو تے یقیناً فیس بک نے بے شمار تساں نے دوست احباب ایسے ہونے ن جیہڑے تساں رجی کے تکنے ہو تاں آخنے جی کہ ماڑے 2000، 4000، 5000 دوست ہن جیہڑے او ہوئی گئے، ہن میرے کول گنجائش نہیں رہی۔ آیا کہ او دوست تساں کی ہسپتالاں چ کم دینے ن؟ جس وقت ایہہ جی ضرورت پئی جانی ہے تو اس وقت او دوست کیہڑی جگہ ہونے ن، او رشتہ دار کیہڑی جگہ ہونے ن؟ میرا خیال ہے کہ اک یا دو لوک ایسے ہونے ن جیہڑے تساں نے کم آنے ن۔ لہذا میں دوستاں کی ایہہ گل ضرور آکھساں کہ پہلی گل تے ہے کہ ہسپتالاں چ چکر ضرور لگایا کرو۔ دوسری گل ایہہ ہے کہ اگر کسے کی بلڈ نی ضرورت ہوئے تاں بغیر کسے رشتے توں کوشش کریا کرو کہ انسانی جان کی بچائی کناں۔ اس نے چ یقین کرو کہ صرف دنیا نہیں بلکہ آخرت وی جیہڑی ہے او سدھری جانی ہے۔ اللہ پاک خیر کیتی، اک نویں پروگرام نال فیر حاضر ہوساں۔ دیو اجازتاں، اللہ سوہنے نے حوالے۔